کجا؟ پت ٹیم باگاں بس کا کے گوش داری ما وہدی۔ او کہ گنجاں پہلوانی، وت گنجاں دل گاری ہرچی دفے درک گشی گنجاں۔ میرا بتا۔ تئی پت بوتے، تئی پت ماشاءاللہ اچھے شیر جتا۔ کجا؟ پت ٹیم باگاں بس کا کے گوش داری ما وہدی شیر بیتگاں جنگلا جتگی وتی ٹیم بھی پاس کتا۔ ہاں۔ ہنی درد کا ہمے شاعراں زورا کتا تا منی چک پت بیتگ، ہم کہ من باز برا شگانے جنا، ہمے گنوکیں سید۔ ہاں۔ گندے؟ سید، ہاں۔ نزانتگی منی پوک وا پریں۔ آ دگہ کارا میں۔ او واجہ کوئی بیتگی منی پت، گندے؟ ہاں۔ واجہ تو دیتے تو ننو کوئی بیتگی، بلے شپر رو ہمے وڈاں کپتگ و میشی چارینتا۔ چارینتگی، ہاں۔ یا واجوے بیتگی عثمان۔ ہاں۔ عثمان نی مردم یا و کسا پنودی والے ہم بیر نہ کتا۔ کسا بیر نہ کتا، ہاں، گندے؟ بالکل۔ ہاں، صحیح، ہاں۔ کسا نہ زانتا کچکی گا مردمی۔ مردمی۔ نی اے منی چکا گونے قلمے کہ نی ما شاعرہ۔ ہاں۔ نی دنیا چی بچتا۔ ترا گونے قلمے کتابے کہ من شعر بنداں۔ ہاں۔ آیا گونے من و نزاناں منی سر در نہ رو، آ بارگیں مردمانی چے یا شپی من وتی چک کرا گو۔ ہاں۔ من گو تئی شمے شاعری و ہر تر۔ ہاں۔ شما شعر بندے، ما دلا میں وہدی مردمانی کرا نگزا، شعر وقتی بیتگا، ہمین کرا من گوشتا مردما دیما بگوش۔ ہاں۔ آ دا امروز ہستے آنی تاریخ ایرا۔ تاریخ ایرا۔ شمے تاریخ کجا ہمیں دا پوکا سرین و ٹمبوک، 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 ٹمبوک۔ ہمیں شاعر کہ مرتا، نور کاہیں مرتا گندے۔ ہاں۔ تاریخ کو بھی۔ ہاں، واقعی ہاں۔ ہاں، چین چون نہیں۔ ہاں، برگینا نزانتا۔ اے دگنیا من گو شمے گا، دگنیا لنڈائیں سرا کتا۔ دنیا، ہاں۔ ہنگے شاعران شمے گا۔ ہاں، گندے؟ ہاں، بالکل، ہاں۔ دگنیا کجے من گو ما امروزا، ما زنا امروز نیتا، ہر کپا ای وڈان ترتا، امشان بیتا، شدی بیتا، سردر بیتا، شفاعت بیتا، من چہ پہ گل و شادان ترتا۔ ترتا۔ نی گمانی ہلان، ہلانج گما، ہاں۔ ہلانج گما، ای ہستی نہ تی دل کپی کہ مبیانی بیتے۔ نہ ترا ای کلدار و گاڑی دل کپا۔ ہاں، بالکل، ہاں۔ گندے؟ ہاں، درو مت پریشان ہاں، مرچی۔ درو پریشان ہاں۔ تو تی لوگ آئے کہ من پریشان ہے، من وتی پس دمبایاں کہ پریشان ہے۔ ہاں، امین نہ تی دار دستائیں کہ پریشان، چو مچار کہ ترگائیں۔ ای ہشکیں ترگی۔ ہاں، گم کیا؟ ملک انچوشیں، انی تی چکی دیما نہ انت، نیت چوشے گندے۔ ہاں۔ ترا ور رنجا گپتے نا۔ بالکل۔ گندے؟ ور ما یار روچی امین کرا، ادا ریجگوکی دوزے، نگن چندے ایر کنے ای کڈو کا ریجگوکی وا۔ اپ نائی دانگے ایر کنے روے، پسان کے روے دن ریجگوکی۔ امین، ام کے چاہی اڑ کنے۔ چا ہم نواری مچا وا۔ کجا؟ من میں کا چا بم نوا عبدالرحمن کہیں۔ ہو۔ بس کجا؟ مڑا مکنے۔ نی وجہ ایشی ای روچی منگو، اچو کہ پیداگ بنک مردین دست چیدی بچکی۔ بچکی گشی کہ جنی بدیتی۔ مردین چکی بلی چکی بھی ہے نا، ایشی ان چکاں بجنا۔ چک چیا ای چک چکار کائیں گنتے۔ ہنی منگلا بار بیتگا، آ روچی منی ای ننک زمینا کپتا۔ ہاں۔ زمینا کہ کپتا ترا باور کن، منی پاد انچکا تیز بیتگاں، بدکاریں من پت پاد انچکا تیز بیتگاں کہ ما بے بن و بے ہنڈا لنگدے ہو۔ ہاں۔ ای ننک بیتا ما گیروش یگوں۔ ہاں۔ ای مرد نہ بیتا بلے چکلو کی شگریں شی پشتا مر بی۔ ہاں۔ ما بزانتیں کہ ای ڈولیں دل سیاہی بی۔ ہاں۔ ننکیا بکیں گٹا گپت کوش۔ ہاں؟ صحیح ہے۔ صحیح ہے، صحیح نہیں؟ بالکل گپ صحیح ہے۔ ہاں، واقعی ہمیں ما گوشت مارا پال نی ہمیشی گما کوش۔ ہاں۔ امین۔ واشو۔ گجلے شتگائیں۔ اتر ہم کہ تو امتیازی دگہ گندے کٹگیں بزی شیری مانے، یا کملو ہمیں سہرا دوش جو پلگاری ما دوش جو ننکو واسطہ کے دوشتی۔ شرے؟ ہاں۔ جاڑکانی ماتی شیری مانے شنکی نمی چین چگتا۔ ننکی ہستے نا؟ ہاں، ننکی ہستے نی۔ عبیدہ۔ ہاں۔ بڑا تو شرے۔ ننو ہستی۔ ہاں، جنکو بچکی۔ بچکی۔ ہاں۔ نام کے، نام؟ نہ، من پیرل کتا۔ ہاں، پیرل پہ برات نہ، تو برات ہے، ہاں؟ ہاں۔ ہاں، سارے، سارے۔ تو شر کتا۔ نی، ہمیں ڈولا۔ مگر تو وقت پتے نام زرتا، حسین کتا۔ پتے نام کیا زرتا؟ ہیر بی بی چکا، ہاں، ہوتی چکا پہ کو من گوارے گا۔ ہاں، ہیر بی زرتا، ہاں۔ ہاں۔ سارے، سارے۔ میں آج مردمی، بجی مت حسین نام بزورے۔ کیا؟ ہاں۔ ہنی گڑا وز ما پہ تو پیر کوائیں ڈولا کھاتے نبی نام زیرے شے۔ حسین بوتن دے۔ ہاں۔ ماشاءاللہ، اودا میں ملکا بوتا۔ نگوشتی کہ بھئی، میں مردم نگوشتا، آئی ابھی۔ ہاں۔ ہمیں وڑ بوتا، پورے مردمان دست دلا بوتا وا۔ ہاں۔ شر شے بالکل ہو۔ آ مردمانی کمچین دیتگا مردم، مردم جنگا یاد کا۔ من گونڈوی بوتگا، من چی، تیرے پاس دوست، تیرے پاس زور۔ تیرے یاد ہے؟ ہبری گنا گڑا۔ ہاں۔ وفا بیتا، ہاں۔ من وتی چک کرا گوشتا، من تا ای نکی، ادا یکی ہستے، نام کتا محمد واجہ کئی، نام پہ کتا، کتا محمد ہے، محمد ہاں۔ شر، من گو، اوہ، محمد بتائی گو محمد ہے، مال کرش کشگیں چیزے۔ آ نوکی محمد ہمیشی پہ کتا محمد، ما بیتگوں، ادا سہیلا مال چارینگا، لٹی دستا بیتا، پانڈولاں پانا بیتا، گڑا اشرف شہبان دست کشتگی، محمد، ای پانڈولاں بہا کن ترا گرانڈی دیا۔ ہاں۔ من وتی میہڑا کاراں، گوشتگی من ڈگارا نہ دیا۔ ای تئی رمک ای ڈگارا بھی کسے جست کن منا کہ تئی پانڈولاں تئی رمک کئی گے؟ من گوشاں اشرف گے، گوشی کواں اشرف؟ اشرف شہبان۔ شہبان۔ من بڈولاں دا۔ کہ من پیدا بیتگاں۔ حسین پت نا اشرف بوتن دے؟ میں پتے گئے ہو، بلے ایشی جند نام اشرف بیتے، شیزنگی والے کوڑے ہاں، بیتا۔ زانا شیزنگ والا ہو۔ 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 نی گڑا آئی رمگی کمانے منا کسی جست کا، ہما سہوریں پسے سروجم جا ہمائی چل پلگاریا۔ بس کجا ہیں؟ ڈڈایا۔ او کائیں چاہے نی گڑا گوڑی تے آؤ۔ منا یک جست کا، ای کجے گا؟ گوشی، ای رمگ کئی گے؟ گوشی، حسین اشرف۔ منی نام وتری حسین۔ نی کجے بگتا؟ اچھا، گل راج، واجہ روگانی پسے دوشگا۔ ما شمروان ادا پسے دوشگے کہ ندارگ ہستیں۔ شمی چمان دیما ما گوازینینی۔ شما کپاساں کاٹ کنگانے؟ پساں وارتگاں؟ پل مل نہ کتگاں اے پوکی۔ گڑا اے نقصان بوتا؟ چتگے؟ ہاں۔ اچھا، اچھا۔ ہاں، نیا؟ اچھا۔ صحیح، بس دے۔ بزاں دیگہ پسے ہستی چار نی بلے۔